Widerstand im Iran aktiv ist. Es sind die Frauen aktiv, sie sind sehr furchtlos gegen die Unterdrückung durch die sogenannten Revolutionsgarden im Iran. Und es sind die Ölarbeiter, es sind Arbeiter dort aktiv. Gerade jetzt findet ein dreitägiger Streik in der Ölindustrie statt. Die Diskussion hatte ich mit Ihnen schon in dieser Situation so nicht erleben im Iran. Und die Forderung der Frauen, Leben, Freiheit hat sich weiterentwickelt zu Arbeit, Tod und Freiheit. شنگا كيجارانم يادگارا كانم جيماوا هندو شاران دمناس نوا جمانا كم لوي ماوا من قارماني شقامي نوروزا كيس ني سورم ريبري كوچي ميجوي مريوانم سوارا من رولكي روش حلاتم من رولكي روش حلاتم من شمالم او شمالا غير لا شناي بسوزو تاو بسوزو تاو نرزانا سوزي لرزانا آري زنجيرو أبو قلرزانا أما لرزانا سوزي لرزانا آري زنجيرو أبو قلرزانا آري زنجيرو أبو قلرزانا جاني نبراوي آزار چيكي نفساوي هاور بانگا وازيا با ايدار دنگي كي جي دانشكا تواو بيشتا دنيا هروا براو پشتروا بجينا هيلي تنيا ما مستاي قطب خانا كريكاري كورا خانا دانشتوي او شارانا شقام چاواري تانا جنجيان نازادي جنجيان نازادي جنجيان نازادي جنجيان نازادي
بازار دركو دران ليرا لوي حندران لكو شيء سنگران ببي تركي سنگران بو زنداني بميوان بو سر سفري كرلنان بو جيني قش بو هموان دنگ من حل برنگشت من ورزي جوتيار كريكار تاكسي رنج در دوكان دار ايوا بابي ويناو شار بادن تنكر كازور دار جنجيان ازادي جنجيان ازادي جنجيان ازادي جنجيان ازادي Kara, Kara und Andreas.